ਨਾਲ ਚਲੀ ਜਾਂਦੇ ਨੇ ਆਵਾਂ ਕੋਈ। وڏي ڳالهه آهي يار، موٽر سائيڪل وارا پاڻ کڻي ٿا هلن يار، وڏي ٽيڪنيڪ آهي هنن وٽ. هي وڊيو ڀڄي پئي، ڳالهايو ڀلي، ڪچهري پيا ڪيو. جيڪو آهي سو کڻي هلي وڃي، سا به ڏکي ٿي هلي. ها سائين، موٽر سائيڪل نال ته ٽي ماڻهو کڻي ٿا وڃن. وڏي اٽڪل آهي. وڏي اسپيڊ ۾ ٿا هلن نه؟ وڏي اسپيڊ ۾ هلن ٿا، ٻه ماڻهو، ٽيو وچ تي ٻڪر آهي، ٻڪري آهي، اها به کڻي هليا ٿا وڃن. اڇا. ها، آواز اچي پيو. هوء برسات تنهنجي ڪئميرا ۾ نظر اچي ٿي؟ ها. سامهون جيڪا. ها بلڪل، ڪي ٿورو ويجهو ڪيانس ٿو. ها، فرسٽ ڪلاس، پورو منظر اچي پيو. قائم هي منهنجو ڀڄ وڊيو قائم هليا. هي ۽ پريندي نه، پوءِ وري منهنجو هيئن آهستي آهستي ڪندو وڃجي، اچي پيو. هي مون هي ٿورو وري پوئتي ڪندين. اڃا اڳتي هلبو؟ ٿورو اڳتي هلو يار. هلو. هلي پيو وڊيو، ٺيڪ. اچڙي ٿر ۾ ڊرينهن جو منظر، ضلع خيرپور ۾، ۽ توهان ڏسو پيا ته بلڪل موسم پيارو آهي ۽ ماشاء الله جيڪو آهي مٿان جهڙ بيٺو آهي ۽ برسات جي سهڻي موسم، تمام ماڻهو انجواء ڪري سگهي ٿو. آئون سمجهان ٿو ته سنڌ ۾ هي جيڪو منظر آهي، ڊرينهن جو جيڪو منظر آهي، ۽ وري جڏهن جهڙالو موسم هجي ته ان موسم ۾ ته ماڻهو ڇا ڳالهه ڪجي ته ڪيڏو مزو آهي ۽ ڪيڏو سڪون آهي. سڀني دوستن کي دعوت آهي، جيڪي به هي وڊيو ڏسن پيا، ته اهي هن جهڙالي موسم ۾ هن ڊرينهن جو مزو وٺڻ لاءِ اچن ۽ هتي انجواء ڪن. آئون سمجهان ٿو ته دنيا ۾ جيڪي وڏا وڏا جيڪي صحرا آهن، جتي ريگستان آهن، انهن خوبصورت ريگستانن ۾ هي سنڌ جو ريگستان جيڪو اڇڙي ٿر جو ريگستان آهي، ڪنهن ڳالهه کان ڪنهن به طريقي سان گهٽ نه آهي، ۽ دوست اچن هتي انجواء ڪن. Thank you. هڪڙو.